جان، تو گندگا ئے، من نی مرگا اوں، منی زندگی ءِ روچ ہلاس انت۔ او من چو اے کوڑیں دنیا مردماں یک نہ یا روچے یلہ دئیگی۔ منی پت، تو وش بئے، من ترا دکترا براں، تئی علاج ءَ کناں۔ اناں سالم جان، منی علاج وڑا نہ۔ منی چو ہر کس وتی منزل ءَ رہادگ ایں، منی منزل نی نزدیک ایں۔ من چو منی مرگ ءَ رند وتا دور مدئے، پرچی کہ منی مرگ ءَ رند تو تہنا بئے۔ اناں منی پت، منا تہنا یل مدے، منی دنیا تو ئے، من بے تو نباں۔ او سالم جان، ما ہرچی بکنیں، بیت ہما کہ اللہ بلوٹی۔ موتا من تو داشت نہ کنیں منی چو، بلے مرگا چہ پیسر۔ من پت، من پت، تو وش بئے، انچو ناامیت مبئے۔ من پت، اگاں تو ہوں منا تنہا یل بدیے، گڑا اے بلاہیں دنیا ءَ منا کس نہ بی۔ من ایوک ءُ تہنا باں۔ سالم جان، تو وتا ڈاڈ کن، تو کسان ئے، ترا مزنیں عمرے گوازینگی ایں۔ مگرے منی چو، ترا مزنیں کارے کنگی ایں۔ تو اگاں چو بگریوئے، منی مرگا رند دنیا ترا مدام گریوائینی۔ منی واہش ایں تو وتی زندگی ءَ پہ گل ءُ کندگ بگوازین ئے۔ نی من ترا یک رازی گپے گوشاں۔ من پت، تو لوٹے چی بگوشے؟ من چو، تو پریشان مبی، منی مرگا رند تو تیوکا نبئے۔ چتو تہنا نباں؟ منا ترا چہ رند ابید چہ اللہ ءَ دگہ کئے است انت؟ راستیں گپ اش انت، من چو، من تئی حقیں پت نہ آں، تو منی چک نہ ئے۔ تو چی گوشگا ئے؟ چونیں گپ کنگا ئے؟ من و ہچ سرپد نہ بیگیاں۔ منی پت تو ئے، من چا کہ سر چست کتگ، من بس ترا دیتگ۔ تو وت منا گوشتگ کہ تئی پت من آں۔ من چو، من باز گپ کت نہ کناں۔ منی وہد کم ایں سالم جان۔ تئی پت زندگ ایں، آئی نام صادق ایں۔ صادق؟ صادق؟ ما ہچ نہ زاناں، ما ہمینچو زاناں منی پت تو ئے۔ اناں من چو، تئی پت ہست ءُ سلامت ایں، بلے گڑا کجے منی ظالمیں پت؟ آئی ءَ پرچا منا چگل داتگ ءُ شتگ؟ ما چشیں ظالمیں پتا نہ لوٹاں، منی پت تو ئے۔ سالم جان، جوش مجن، تئی پت ظالمے نہ ایں، آئی ءَ ظالمی ءَ بندیگ کتگ۔ تئی مات، برات، گوار کشتگاں، تئی پت برتہ بندیگ کتگ۔ انگہ وتی گورا داشتگی، آ لوٹی پیسرا ترا بگوشی، رندا آئیا بگوشی۔ تئی پت نیکیں ءُ وشدلیں مردمے، دائما گریبانی کمک کتا۔ یا اللہ شانے، آ روچی ترا من وتی گوما بوگوں۔ بیگاہ من اشکوں، آ ظالماں تئی لوگ مردم دروگ کشتگاں۔ تئی پت زندہ آتی، آئی ءَ وتی گوما برتگ۔ آ ظالماں قول کتگ کہ شمئے درستیں لوگ مردماں بکشی۔ من پت، اے ظالم و زوراک کئے انت کہ ایشی ءَ مئے سرجمیں لوگ تباہ کتگ؟ پرچی چو کتگی؟ منی من پت، بگوش اے ظالم کئے انت کہ مئے سرجمیں لوگی تباہ کتگ و من پتی برتا بندیگ کتگ؟ تئی پتا چہ بیری گپتا۔ بیر؟ من پتا چہ بیری گپتگ؟ سالم، سالم، سالم۔ بگوش، بگوش من پت، اے زوراک کئے انت؟ من ہوں وتی مردمانی بیرا گراں، بیر ہچبر گار نہ بیت۔ سپا۔ من پت، من پت، من پت۔ درداں کہ تو شتے چدا ویران زندگی، آرامی و قرار شو توپان زندگی۔ سپاک۔ ہو، من پتا گوشت سپاک۔ سپاک، تو ہر کجا بہ بئے من ترا درگیجاں۔ من ترا انچوش برباد کناں کہ تو مارا تباہ کتا۔ صبر کن، ماشین ءَ پیدا کن۔ من سک درد اوں تئی پت ءِ مرگا۔ اللہ ترا صبر و اوپار بداں۔ مہربانی واجہ کہ تو وتی دلپدردی درشان کو۔ منا پہل کن سالم جان کہ من ادا نہ بیتگوں۔ من وا ادا نہ بیتگوں، انی آتکگوں۔ من لوگا حالے دا کہ ناکو مرادا وفات کتا۔ او واجہ، تو منی ہمساہگ ئے، من لوٹاں ادا چہ برواں۔ تو وتی لوگ جاگہ یلہ دے کجا روئے؟ من تئی ہمساہگ اوں۔ ہرچی من دستا بی من تئی واسطہ کنوں انشاءاللہ۔ نا واجہ، تئی مہربانی۔ منا منی پتا لہتے ہبر گوشتگ، من لوٹاں ہمایاں اوں گوں تو بکناں۔ چی ہبراں؟ منا بگوشے گوں باریں، منا دلگوش ایں۔ منی پتا مرگ ءِ وہدا منا گوشت کہ من تئی پت نیاں۔ ہاں، اے ہبرا من ہم سہیگ اوں، بلے من مرادا گوشتگ ات کہ اے ہبرا کسی گوما مکن۔ شر، ترا دگہ چی گوشتی؟ منا گوشتی تئی پت ءِ نام صادق ایں و آ سپاک نامیں مردمیا بندیگ کتگ و ہمائی ءَ تئی لوگ ءِ مردم کشتگ انت۔ من لوٹاں وتی دینکارا شوہاز بکناں و وتی پتا چہ قید و بندا آزات بکناں۔ واجہ، تو آئی ءِ ڈس و نشانا منا دات کنے؟ اناں، من نزاناں انی آ کجا نشتہ۔ پیسرا آ گزک میتگا نشتگا۔ اے کشت و کوشا چہ رند، اے ادا چہ لڈتگ و شتگاں۔ گڑا تو دلمانگ ئے کدی بروئے؟ من ہمشی روگا آیاں۔ گڑا بریں دیمترا ترا جاگہے سر کنوں۔ مرچی چہ اے شہرا رواں، گاریں جست من۔ مرچی کناں من الوداع گوں ملک و اے وطن۔ مرچی چہ اے شہرا رواں، گاریں جست من۔ مرچی کناں بکن، مرچی چہ شہرا۔ گاراں وتی من در کپاں، شوہاز بے وسی۔ شوہاز نوکیں زندیے، وشنیں زندگی۔ باریں کجا کپیت مئے سر، چون بیت اے سفر۔ مرچی چہ اے شہرا رواں، گاریں جست من۔ مرچی کناں من الوداع گوں ملک ءُ اے وطن۔ مرچی چہ اے شہرا۔ داں زیک ءَ من گمان کت کہ وتیگیاں ادا، بیتاں مروچی درآمدے، بیتاں اشاں جدا۔ مرچی چداں چہ من رواں، بے برمش ءُ بے ہبر۔ مرچی چہ اے شہرا رواں، گاریں جست من۔ مرچی کناں من الوداع گوں ملک ءُ اے وطن۔ مرچی چہ اے شہرا۔ شوہاز کناں کجا ترا، بندیگ تو کئی۔ حالا سہی نئے منی، نئے حال تئی سہی۔ منزل کجیں تئی کہ من بیایاں پہ تو پدر۔ مرچی چہ اے شہرا رواں، گاریں جست من۔ مرچی کناں من الوداع گوں ملک ءُ اے وطن۔ مرچی چہ اے شہرا۔ تو گڑا سپاک ءَ در گپت کنے؟ کورا شت ملکان در گیت۔ ما اوں انشاءاللہ اشی ءَ در گیجاں۔ من دعا کنوں کہ تو وتی پت ءِ آزاد کنگ ءَ سوبین بات ئے۔ انشاءاللہ کہ در گیجے۔ ترا دگہ کارے منگی ہستیں گڑا بگوش۔ مہربانی واجہ، سلامت بات ئے۔ چنت سال جست ءُ پرس اے دل ءِ تہا منی، بیا تو بدے جوابے مرچی دلا منی۔ سر سر جنان گارم بیتاں در پدر۔ مرچی چہ اے شہرا رواں، گاریں جست من۔ مرچی کناں من الوداع گوں ملک ءُ اے وطن۔ مرچی چہ اے شہرا۔ سلام علیکم۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں، تو ادا نشتگے؟ ادا نندگ زانا شر نہیں؟ نا، بہ نند۔ ادا نندگا ترا کس ہچ نہ گوشی، بلے گندگا تو پریشان ئے۔ منی پریشانی ءَ گوں ترا چہ کار ایں؟ منا تئی پریشانی ءَ ہچ کار نیست ایں، بلے ما انسان ایں، پدا بلوچ ایں۔ بایدیں یک دگرے حال احوالا بگریں و پدا تو مئے میتگی مردمے نہ ئے، گڑا اژدری انت کہ من تئی حالا بگراں۔ تو راست گوشئے، من درآمدی آں۔ اے میتگا تو کئی گورا روئے؟ اگاں لوگ ءَ نزانئے، من ترا وت براں۔ من وت ہم نزاناں کجا برواں۔ من وتی منزل ءِ شوہاز ءَ آں، باریں کدی منزل ءَ سر باں۔ تئی ہبر منی سرا چہ گوزگا آں۔ من ہچ سرپد نہ باں کہ تو چی گوشگا ئے۔ نی من ترا چے بگوشاں؟ نہ تو منا پجا کارے، نہ من ترا۔ دنیگا ما و تو یک دگرے ناما نزانیں سنگت۔ تو منا سنگت گوشت، سنگت بزاں دوست، دوست، منی نام شفیق انت۔ ما اے میتگا، اے ملکا، بلکیں اے دنیا ءَ درآمداں۔ تئی لوگ، تئی ہنکین، تئی پت و مات، تئی برات و گوار، مردم کجاں؟ منا کس نیست، من بے کسی آں۔ منا پتے استا، آ ہم ہدا ءَ وتی مال کت۔ منا ابید چہ ہدا ءَ دگہ کس نیست۔ چو چتو بیت کن؟ ہمشیں بیتا، ہمے پتا اوں منا گوشت کہ من تئی حقیگیں پت نیاں۔ گڑا تئی حقیگیں پت کجیں؟ من ہچ نزاناں۔ منا منی پت مراد ءَ بس ہمے گوشت کہ تئی پت یکیا بندیگ کتگ۔ اوپار کن، اوپار۔ پہ گریوگ ءَ ہچ کسی کار شر نہ بنت منی دوست۔ جا کہ تو دم برتگ، بریں لوگا ہمود نندیں گپ جنیں بہتریں۔ من زاناں تو شریں مردمے ئے، بلے منا بل، من تئی سرا گنتر گرانیں بارے باں۔ تو ہچ بارے نہ ئے، مہمان اللہ ءِ رحمتیں، تو منی واسطہ رحمتے ئے۔ و من تو ہور بیں، تئی پتا شوہاز کنیں۔ مہربانی دوست، انچو تئی نام شفیقیں، تئی دل ہم چہ مہرا سرریچیں۔ ہیر، ادا اوشتگا پائدہ نیستیں، بریں لوگا رویں، آرام کنیں بہتریں۔ تئی لوگ ءِ مردم بلکیں منا گنداں وش نہ باں۔ منا یک براتے ہستیں۔ من دلجماں تئی دردناکیں کسہ اشکنگا چی رند آ مئے ہمراہ بیت، مارا کمک کن۔ منی ہیالا تو برو، منی دردسریا مزیر، منا بل۔ نا وے، چی دردسری؟ چشیں ہبر مکن۔ من ترا گوشت نا، تئی آہگا من و منی برات گل بیں۔ ہیر، ہرچی تو گوشئے، بریں گڑا۔ تو وتی نام منا نہ گوشت گوں۔ من نام سالم انت، منی پت نام صادق انت۔ چہ بہرام! چہ بہرام! بیا اینگو۔ بہرام، تو صادق چک حال گپت نا؟ دنیگا عزرائیل نیاتکگ صادق چک حالا بگراں۔ تو پہکیں بے ادبی ئے۔ من آ چک نگوشاں کہ من کشتا۔ من سالما گوشاں، سالما۔ من اشکتا کہ مراد چہ دنیایا شتا، نی سالم چہ منی دستا نبچی۔ بہرام، تو و زانئے کہ سپاک بیر گرگا سگ بلدیں۔ من تا کہ صادق سجکی ئیں کہولا مکشاں، آرام نننداں۔ واجہ، تو پہ بیر گرگا کروسو ئے، بلے ما حیرانوں ما پرچا ادا نشتگوں۔ واجہ، ترا گپے بگوشوں، یہ زر شومیں چیزے، یہ ہمک کار پرمائی مردم۔ اشاں دیکھاں، من جرندا واں۔ جی لاپا ترا جاگہ نیہ ترا وا۔ چی گوشگ لوٹے تو؟ واجہ، ما گوں یہ دپاں چی گوشت کنوں؟ واجہ، زانے من 50,000 تومن لوٹیں۔ باور کن منا سک ضرورت ایں۔ 50,000 دئیگا من ترا دیاں، بلے منی یک کارے بکن۔ کار کہ بی، 50 50 ایں، ترا 100 دیاں۔ واجہ منا انی لازم ایں، تئی بیڑنگ پورا، ترا چی بی منا انی سدیگے بدیاں۔ انی من ترا کرانے نہ دیاں۔ وہدے کہ سالے من برت آئی کرا بند کو، گڑا ترا سدیگے دیاں۔ سرپد بیتئے؟ واجہ ما ہچ نہ لوٹوں، بلے اے شومیں لاپ نہ منی۔ واجہ اے لاپ نہ، اے ہچ کساں پہل نہ کن۔ شام وہدا لگی کٹوک کٹوک گوشے چلیمے توار ایں۔ سبارگا زانے ترکا گڑا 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 گوشے ستیری توار ایں۔ اپو نام بس، بس، بس۔ بہرام نے بس ایں۔ ہنچو کہ من ترا گوشت، من ترا سدیگے دیاں۔ بلے صادق گوڈی بچک گرگا رند۔ واجہ سپا، تو سکیں رحم دلیں مردمے ئے۔ تئی تو مفتا تی نام سپاک نہ کتا، تئی دل ءَ تشے کینگ مان نے۔ تو بس نہ کنے، منی اعصاب مرچی سک خراب ایں۔ اے کچک گندہ بچار شر، سئے روچ ورگ نوارتا سرا ات ہمے کچکا چول چول لیکاں۔ منی سرا گیشتہ درد مدئے۔ واجہ، من و بدیں ہبرے نہ کو۔ من گو تو رام دل ئے، تئی نام باید رام دل بیت۔ بس ایں، بس ایں۔ آ رو منا یاد ایں کہ صادقا من پت تپر گوما چونڈ چونڈ کو۔ آہ۔ بہرام، آ روچا من ہچبر نہ شموشوں۔ منی پت جون پہ بیوسی کپتگا، پہ عذابی من راکینت کو نہ کو۔ ہاں واجہ، صادق مستریں بچک ءِ جن ءِ جنک جوانو انچو وانان توکا تلملتاں۔ سپاک وتی بیارا ہچبر پہل نہ کن۔ واجہ مردین کشاگا، بلے جنین کشاگ واجہ بے۔ ما نشت مردین رواں چہ جنیناں بیر گراں۔ پدا، پدا، ترکا گدا بنی۔ بیای کچکا بر جانی شد۔ ما سوت کا یہ کچے۔ بہرام، آس کپی بازارا تر روشک نزان۔ ما آسیاں آس۔ زیری۔ بہرام، ہر کس گوں منا بڑوکی، آ سوچیت پر بی۔ واجہ 50,000۔ سوبگین مہبر کو مشو تو سرپد نبیتئے۔ ما میرے میشاں کہ ملک بارگاہ بی۔ اینچکو میش نمیرا۔ مارگاں چہ بروسا؟ نمیرا تو۔ من سرا درد مدہ اینچو برو کچک جانا شوت۔ واجہ تو زار مگر شر راؤ، راؤ۔ واجہ باور کہ منی دل نازور کہ تو زار مگر۔ تو برو باندا سالما شوہاز کن۔ من رو صادقا یہ وشی حالا دیاں کہ تی چوک زیت تی گورا کئیتیں۔ مارا کس پنجاہی کہ وشی حالا ندن کہ مئے دل وش ببیں۔ برو انچو گڑا گڑا مکہ برو، کچک جانا شد، برو بیا وہدے۔ روگاں واجہ روگاں، تو زار مگر مئے دل نازور۔ سے روگاں، بی نول بارو روگاں۔ بیا کچے تو بیا۔ کچکا دل سیاہ مکن۔ کچے و نئے۔ دل سیاہ مکن۔ بیا تی جانا شودے۔ یہ نئے تئی کچے۔ وے۔ بیا۔ دیر برو۔ برے۔ دل سیاہ مکن کچکا برو۔ منا وا۔ من اے سالما کجا در بگیجوں؟ اے و من ہچبر نہ دیتاں۔ نی کجا برو بچارونی باریں؟ شوکت وتی رنگ بہ بی شر ایں۔ اڑے بارام، مردم جست پرس مکہ درگیجی۔ مکہ؟ مکہ و نشانی جاگہی۔ بلے سالم و نشان نئے۔ اے شہر 1000 سالے نا۔ بلے میر بہرام تو وتی جہدا بکن۔ آؤ، من ہمے پنجاہیگاں جتا۔ دگہ من سوتکگا یہ پلینڈی۔ آؤ، پنجاہیگاں زور مانے۔ منی بروں باید ایشی ءَ در بگیجوں، کجا ایں باریں اے سالیں۔ ہاں، شما بوشتیں؟ ہاں، ترا گوں کئے؟ منا گوں شما رہی، بوشتیں۔ ہاں، بگوش چی لوٹے؟ سلام علیکم، سلام علیکم۔ سلام۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ہے شما؟ شکر، ماشاءاللہ، واجہ، طبیعت وش ہے؟ ہاں، واجہ، تئی نام منی دلاں کئے دپان ہے۔ تئی نام باری کئے بگوشی، چاروں باری ہما ہے تا۔ کئی منی نام؟ شفیق ہے۔ تئی نام نی داں قیامتا چہ منی دپان در نہ۔ اے سنگت نام کئے؟ ایشی نام، ایشی نام سالم ہے۔ سالم؟ سالم ہمیشہ جرندنی۔ چتو؟ انچو کہ ہمیش نام منی دلا کئے دپان ہے۔ ایشی پت نام منی دلا کئے دپان ہے۔ شر، ایش پت نام کئے؟ ترا چکا ایشی پت نام ہے؟ ایشی پت نام منی دلا کئے دپان ہے۔ تو منا بگوشی گو بلی شر سرا منی دپان کئے۔ ایشی پت نام صادقیں۔ ہاں، صادق؟ صادق جرندنی، چک نامی سالمیں، پت نامی صادق، اللہ کے مرتوں۔ ہمیشہ جرندنی، منا چکار جستاں، بیائے منا بگرے کہ اللہ کے من مرتوں، بیائے کہ من بیہوش مائے۔ ترا چون بی؟ من جست نہ کتے شترا۔ ترا چون بی زانا تو گنوکی ہے؟ اے منا چون بی؟ نی من چی بکنوں؟ من اگاں گنوکی بکنوں، اے منا دمانا پجاہ کاراں۔ آؤ، آؤ۔ شفیق جان، منا چہ سالم و صادق نام سک ترسیں۔ مئے ملکا صادقے است، ہر رو منا جتی، انچو جتی، پدا گپت و بندی کو منا۔ راست بگوش، تو کئے؟ پرچا جمیں گپ جنے؟ من بارام گوروں۔ نا، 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 نا۔ من تیوکا باراموں، گور نیوں۔ شر، تو چی لوٹے؟ پنجاہیگی۔ نا، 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 نا۔ منا داں دیم ہفتگا صبرے صدیگے رسیں۔ شفیق، منا اے مردا چہ ترسی، اے منا بیم و پاتراپ دئیگا ایں۔ اے یک بیمناکیں مردمے۔ تو کئے؟ ترا کئیا دیم داتا؟ ہلاس دے منا، ہلاس دے، من گنوکی نہ، منا ہلاس دے۔ سالم، ہلاس دے اشیا۔ اے گنوکی کجا، بیمناکی کجا؟ تو نا ہلاس دے منا۔ واجہ، من گنوکی نہ اوں، بلے ہر وہدے سالم صادق ناما اشکنوں گنوک بوں۔ واجہ شفیق، شما کجا روگا ایں؟ ما لوگا روگا ایں۔ سالم کجا روگا ایں؟ اے ہم لوگا رو۔ ایشی لوگ کجا ایں؟ مئے لوگ یک ایں، بلے تو چہ انچو جست کنے؟ شفیق جان، منا گوں و نہ برے گوں؟ ترا زانا وتا لوگ جاگہ نیست ایں؟ منا ہچ کس نی، نہ پت و مات، نہ لوگ و جاگہ ایں۔ منا گوں و برے گوں، بلی مارا شمارا درستاں ثواب رسی۔ اے شر ایں، تو ہم بیا گوں۔ وانڈ وان، انچو کہ تئی نام شفیق ایں، تئی دل و مہروان ایں۔ سپاک نی چونیں نامے۔ ہاں، تو چی گو؟ تو سپاک نام گئے؟ واجہ، من گو سپاک، سپاک یعنی دلا کینگ داری۔ او شفیق مہربانا گوشاں۔ زانا کئی نام سپاک ایں؟ راست بگوش، اگاں نہ۔ منی واجکار نام ایں۔ وائے منی ہوش پاش شتا۔ سپاک قدیما یا ظالمے نام بیتا۔ اے شوم نام اصلا منی دپاں چہ در نہ ایں۔ منی پتا مرادا مرگ ءِ وہدا اے نام گپتگ ات۔ اے مرد الما سپاک ءِ جاسوس انت۔ انا دوست، اے کجا و جاسوس کجا؟ اے گنوکے۔ انا شفیق، منا اشی ءَ چہ ترسے۔ انا دوست، مترس۔ اے ہر کس بہ بی، اے ہچ کت نہ کن۔ من تئی ہمراہ ہاں۔ تو ہرچی گوشے بگوش، بلے من زاناں اے منی دشمناں چہ یکے۔ پرواہ نیست، ایشی ءَ گوں وت بریں گوں۔ رندا چہ ہمشی ءِ راہشونی ءَ سپاک ءَ درگیجیں۔ ہئو، انچو کنیں، تو راست گوشے۔ واجہ، شمارا چونیں الوت و سک سکیں؟ کم سکتیں ہبر بکنیں، ما اوں اشکنیں۔ مارا تئی سرا کندگ کئے کہ ترا چہ ناما ترسی۔ نام واجہ بیمناک انت، پرچا کہ منی سرا کپتاں۔ تئی ہبراں مئے سر پر نہ بی۔ تئی سر پر مہ بی شرتر انت، پرچا کہ تئی سر پر بہ بی گڑا منی بات شتاں۔ اے، بریں سبارگا پشت مکپیں۔ آؤ بریں، بریں ما شدینگ اوں، ساک شدینگ اوں، آؤ بریں۔ من دم برتاں واجہ۔ سلام علیکم۔ سلام۔ چے حال ہے، کہتے؟ برابر ہے۔ ہاں، شفیع جان، چونے نہ تے ہمراہ؟ من برات، اے من سنگتیں۔ اے غریب بے کسے، ایشی دنیا ہچ کس نہیں۔ اے چمشکا من ہمراہ کتا آرتگوں۔ آیا گنوکی؟ گنوکی۔ رندا کپتا اتکگ، پدا وتی راہ رو۔ تو شر کتا یہ آرتگاں گوں۔ شریں انسان ہما ایں کہ چہ وتا نزورترینان مدد و کمک کا کن۔ شفیع جان، تو چو کن، شاں زیر برو کوٹیا، سبارگے بکنے، ماہور رم دزمازے گناہ اپارگے، دست دیم شودوں، رم نمازے کنوں، نماز رند کنوں، پدا ما شما نندنے گڑا دیوان کننے انشاءاللہ۔ شر۔ ما زان تو اشانی آرگا وش بے۔ شر، گڑا شما برے، ما رم دزمازے گروں۔ کایوں پدا انشاءاللہ نمازے کنوں، نماز رند پدا گپ دیوان انشاءاللہ۔ کنوں۔ بیا لوگا بیا۔ من ترا نگوشت من برات یک مہروانیں مردمے، تو دیست چون بی؟ تو گو سالما کس نی، چتو کسی نی؟ ایشی پت و زندگی، تو شے کسی نی؟ ہاں؟ ذات بگوش تو کئے؟ اگاں نا ہمینچکے بجنا کہ وارت کنے۔ واجہ منا ہلاس کن، واجہ منی نپس و درا، واجہ منا ہلاس دے۔ داں تو مگوشے کئے من ترا یلہ ندیاں، تو کئے؟ واجہ چہ یہ بلایا منا برکی واجہ۔ سالم یلہ دے شے، میری اون چکا بھی شے، یلہ دے سالم۔ یلہ دے شے۔ من میروں۔ منا ہلاس دے، منا کوشت اشی۔ ایشی نام سالمیں، بلے جرند بیماری۔ ایشی منی جرند کوشتگ، بلے میاری گون ایں، پرچہ کہ ما وتی جاندمیں زبان ءَ داشت نہ کنوں۔ اے دان اندو منی جرندان کشی۔ بس تران گنوکے۔ بہرام جان، منا پہل کن، برے برے منی سرے ہوش رو، من نزاناں من چے کنگا آیاں۔ تو چونکا ہوش گولی آوا؟ تو ہر رو ہمے پیم ءَ منی پیمیں گریبے کشئے وا؟ بہرام جان، شی زرگوریاں دلا میار۔ من دلا نیاروں، بلے منا ہمے پنجاہیگا جتا۔ دگہ واش نہ، ہر روچ گوں من گورجیک پہ گورجی ببوں۔ شریں، تو عجبیں ہبر چیا کنئے؟ بچا پدا گنوک نہ بے، منی گٹا نہ گرائے۔ کیا حال ہے پارٹیاں؟ اور شفیع نان وان وارے؟ آؤ، ما سیر بیتوں۔ نہ، شر نہیں۔ ہاں بچہ ورنا، بارے تئی نام کئے؟ تو کئی چوک ئے؟ بارے تو وتی قصہ ہاں بیار مئے دیما۔ من نام سالم ایں، منا مراد نامیں مردمیا رودینت و مزن کو۔ آئیا وتی مرگ ءِ وہدا گوشت، من تئی پت نیاں، تئی پت صادق ایں۔ صادق، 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 صادق۔ تئی پت قاتلے، قاتل۔ قاتلان چکان واسطہ منی لوگ دروازہ ہمیشہ بند انت۔ اشیا چہ پیسر کہ من ترا بے عزت بکناں، درا برو۔ ارے ترا گوشاں درا برو نہ داچ۔ درا چہ منی میتگا۔ منی برات، تو چی گوشگا ئے؟ اے منی مہمان انت و مردم وتی مہمان ءَ لوگا نگلینی۔ شر تو مہمان ءَ بگے درا داچ۔ پرواہ نی، من رواں، بلے دریچا من وتی میار و گناہ بزانتیں۔ اناں سالم، من ترا روگا نیلاں۔ یہ روتیں، الما یہ روتیں، پرچہ کہ صادق ءِ داتگیں گم ہنگا من نشمشتگاں۔ گڑا اے تیوکا نروتی من برات۔ من مدام ہمے سرپد بیتگاں، اے لوگ مئے دوئیں براتانیگ انت، بلے مرچی من سرپدی رسگ کہ لوگ تیوگا تئیگ۔ تو چی گوشگا ئے؟ تئی مول مراد چی انت؟ منی مول مراد ہمیش انت، من گوں سالم ءَ روان گوں۔ آ لوگے ءَ منی مہمان ءِ جاگہ نہ بیت، آ لوگ منی نہ انت۔ تو اگاں اش گوں ہما یہ دروازگ ءَ چہ دراتکئے، یہ لوگ ءِ دروازگ پہ مدامی تئی واسطہ بند بیت۔ وہدے کہ اے لوگ ءَ منی مہمان ءِ جاگہ نے، گڑا اے لوگ ءِ دروازگ پہ منا ہم بند با۔ شفیق، ترا کہ وتی یک روچگیں دوست چہ وتی حقیقیں براتا دوستریں، درا چہ لوگا۔ نہ لوٹوں من ہچ شمارا۔ مرگ مرتوں، ہر جاگہ تو دپ دستان ئے۔ یہ چہ کجا رپتگ آورتگاں تو باریں؟ تو چیا ناحقی کنے منی برات؟ اے بزگ یکی نصیب ءَ درد و گم داتگ پروشتہ۔ دومی شی تو ایشی لوگا شی گلین در کنے، بے عزت کنے۔ تو چشیں نہ بیتگے منی برات۔ شفیق، تو نزانے، پرچے کہ تو آ ٹیما سک کسان تے، بلے منا شر یاد انت کہ صادقا گوں من چونیں ظلم و زوراکی کتا۔ نی ہمشی وتی گناہانی سزای رسگ انت، باریں چون سال انت سپاک کرا بندیگ انت۔ تئی مہربانی، تو منا منی پت ءِ نشانی دا۔ نی من رواں آئی گورا جستی کناں کہ چیا انچو ظلمی کتا۔ وتا ہوں بدبہتی کتا و منا ہوں بزگ کتا۔ پریشان مبی سالم، ما ہم تئی ہمراہ ہاں۔ وتی دلا شر بچار، رندا گڑا پشومان بئے۔ ما ہچبر پشیمان نہ باں۔ ما زاناں کہ سالم بے گناہے۔ تو گوں منا میا، منیگی وتی لوگ جاگہ یلہ مکن، منا و لوگ جاگہ نے کہ ترا ببرن گوں۔ منی ہمراہی ءَ ابید چہ درد و دورا ترا دگہ ہچ نرسی۔ درا اچ منی لوگا، من ادا ہچ کس نہ لوٹاں۔ پدا جتی۔ من وتی بیر گرگا شر زاناں۔ منی گڈ منت ہمے بی تو دات، تو کسان تے پہ عذابی من ترا رودینت و مزن کت۔ یہ بیت منی نیکیانی آسر، برو۔ ازم برو، من ہچ کس نہ لوٹوں ادا۔ برو گم بی ہمانگو ہر جاگہ تو دپ دستانے وا۔ واجہ، ما چتو بکنوں؟ تو تیوک ئے، من تئی گورا داروں۔ تو تیوک ئے، ما تیوکوں۔ تیوکی اللہ یا زیبی۔ چطور من تئی گورا بداروں؟ من کسا نہ لوٹوں۔ درائے برو ادا، برو گم بے۔ بچکاں بتچک، واجہ سک زاریں۔ منا اے گمان نہ بیتا کہ تو منا پہ بے عزتی لوگا در کنے۔ پرواہ نے، ما رواں۔ ہما روچ امیدا کہ تو وت پشومان بئے، من رندا بیائے۔ شریں، درائے برے، بنند گڑا ہما روچ امیدا۔ چاروں باریں ہر روچ کئے باریں نئے۔ لئیبیں شما کرا۔ ہر رو یکے ملنگے دمبا جن بیا ہمدا۔ شفیق، تو شر نکو وتی برات یل دا۔ آیا فراموش کن۔ نی ما زانیں تئی پت سپاک کرا بند ایں۔ نی ما رویں تئی پتا آزاد کنیں۔ بلے من سپاک ءَ پجا نیاراں۔ ہما مرد کہ نام بہرام ءَ، ما اولا زانت کہ سپاک مردمے۔ اے وت رو سپاک ءَ حال داں۔ سپاک وت مئے شوہاز ءَ در کیت۔ ما یک وڑے کنیں تئی پتا آزاد کنیں۔ و سپاک منی برات سنگتے، بس ما یک برے دیتا۔ ہمے بہرام روگ ایں، برے من تو سرئی بیں۔ سلام بجن سپاکا، بارے منا زرے دا ندن و سرا منا جنائینی۔ یہ شوکتا شما منا سئے شاما چہ انگہ منی دست درد۔ یہ کارا بارے زرے مانے مانے و سرا مت پرانی دپائیں۔ کلام بجن ایشاں، مارا می پنجائی و صدیگاں جتا۔ تو ہمدا اوشت، مرو حالے گراں کایاں۔ اناں، ما کایاں گوں۔ شریں گڑا بریں، اور بریں۔ بریں۔ سپاک بارے ادا اوں، ایشی جاگہ یکے نہ، بلے بیگاہ ادا بی، او ہمدا بی، راں چارونی۔ جاگہ و ہمشی ما در گیتکا، بلے چوکا مرچی بریں، باندا کائیں بہتریں۔ انی بریں۔ واجہ ما در گیت، سالم ما در گیت۔ ہاں، تو در گیت، کجے باریں؟ واجہ، آ شوکت براتاں آرتگا وتی لوگا، بلے شوکتاں وہدے پجار تو سالمیں گڑا چہ وتی لوگا کشے ڈنا مانی بریں۔ واڑے شوکت، واڑے شوکت، تو وفاداریں دوستی ئے۔ سالم گڑ کجا شو؟ واجہ وت شپی کمرہ روڈ ماپ کنا۔ بہرام، تو دگہ کاری کتی سک شر را۔ واجہ، یک برے ہمے کار زر را بدے، رندا دگہ کاری پرما۔ زر ترا درو یک جاہ رسا۔ نی تو برو سالما گلا بیاری ہمدا۔ اے گوں من نبی۔ پرچا؟ اے واسطہ کہ آ من سر شک ایں۔ گڑا برے من تو دوئیں درگیجیں۔ منا صدیق مجبور کتا۔ کوشتی مارا بانگو بانگو۔ واجہ گاڑی سرا نہ رئے؟ مارتا تو بیا گاڑی نہ بئے۔ بیا ترا خدایا پاد داتا۔ واجہ ہمیشی ترا ہمیش سرا اشتینے۔ وای۔ صادق، آ روچی من پتت کشتگا، یہ بتل چیا شموشت؟ بیر بلوچ آبات، بلوچ ہمی ملک آبا۔ ما انگت ترا ہمے گوشاں کہ تئی پت ما نہ کشتہ۔ یہ پہ منا عیب انت تئی پتا مفت نواکا بکشاں۔ یہ دیوار پہم چہ تئی ہونا رنگیں کتا۔ تو تا کدیگا نہ منئے صادق؟ 18 سال بستہ، 18 سال۔ ہاو۔ 18 سال پیش کہ تو منی پت کشت، آ وہدی منی عمر 13 سالا۔ منا شر یاد انت صادق، منی پت جون کپتگا، ظالمی تو پہ تپر چون چون کتگا۔ تپر، تپر تی دستایا۔ تو منی پت سر بانا اوشتاتگ اتئے۔ من مرچی ہوں ترا ہمے گوشاں کہ تی پت ما نہ کشتا۔ تو منا بے میارا بندیگ کتا۔ تو منی جنین چک مفت ناحقا کشتا۔ تو منی سرا مزنیں ظلم زوراکی کتا صفا۔ بلوچ ہچبر جنینا نہ کشی۔ سئے چیزا یاد بکن صفا۔ بلوچا ہچبر چہ پشتا چہ مجن۔ و دومی، چک زالبولاں مکش۔ و سیمی، مردا بشانک توکا مجن۔ یہ پہ بلوچا مزنیں عیباں۔ تئی دوا ہمے چوکچیانا کہ من پیر گپت، بلے انگت صادق، تئی یک چوکی آزادیں بازارا ترگیں۔ سباک دستا نیاتکا۔ تو باز ظلم، ظلم کنگا ئے۔ تو زانا منی سرا ظلم نکتا؟ منا چہ کسانیا تو پت ساہگا محروم کو۔ او صادق! تو انگا منا ظلم کنگا ندیتا۔ صادق، شر گوش دار۔ تئی چو گونڈکیا منی دستا نکپت۔ ناکو مرادا برت وتی گورا جاہ دا، بلے نے مراد مرتا۔ نے سالم تہنا ایں، من وتی مردم را داتگاں، سرئی ببنت و بگرنت بیارنتی۔ آئیا من تئی دیما کشاں، آ روچی شر بچار کہ من چونیں ظالمی آں۔ اناں ابا۔ منی سرا رحم بکن ابا، منی اے چوکاں مکوش۔ من سوگند وروں تئی پت ما نکوشتا، پرچا باور نکنئے؟ سبا، ترا ہدائے سوگندے منی سالم جانا مکوش۔ اگاں منا کشئے بکوش، بلے منی سالم جانا ہیچ مکن۔ صادق، تئی چوک منی دستا بکپی، گڑا من ترا گوشاں کہ رحم چیا گوشنت و ظالم کیا گوشنت۔ صادق، من تا کہ تئی لوگ مردماں بہنگا مکشاں، من چو آراما نننداں۔ ظالم، اے خدا، ایشی ءَ دوا ہدایت کن۔ یہ چونیں نا؟ بے جست ءَ کمپان ءَ آتکگاں۔ ہو، یک دو نفر گالواریں، بریں باریں چارنے۔ تو آ لوگا بچار، ما اینگو چارانی۔ بس شر۔ او چونی نا؟ یہ ہمے تئی دژمنے چکیں، آتکا وتی پتے آزاد کنگا۔ منی براتی ہوں رد داتا۔ من وتی براتا زیرون و یک کر باں۔ تو اشاں زیت بکش، ختم بکن۔ من ترا آسمانا شوہاز کتا، تو ادا زمین سرا ترگا ئے۔ سالم، تو زیت برو پتا آزاد کن، اشاں دیما من وت داراں۔ تو کجا مرتگئے؟ یا آتکگاں توکا؟ ما ایران چوشتگاں۔ یہ کیاں؟ اے، اے وَ شپیک ایں۔ اے، اے منی سنگت سالم ایں۔ شپیک، تو یک نپری ئے، اے سئے نپراں، ما ترا ایوکا یل نہ دیاں۔ ما نپرے نہ اوں، ہمے دوئیں نا۔ پرواہ نی، تو برو۔ اشان دیم من وت داراں، من کد اشان باں۔ من داں گڈی نپسا اشان گوں جنگ کناں۔ تو دیر مدار، تو برو۔ یک گامی ہم دیما نہ روئے۔ آ روتیں، ترا اگاں زامی جنگی بجاں، گڑا من تئی دیما اوشتاتگاں۔ شفیق، ترا کار نی، تو یک کرا بئے۔ اناں منی برات، مرچی من وتی دوستی ءِ حق ءَ ادا کناں۔ اگاں آئی واسطہ من جان رو، من پرواہ نداراں۔ شوکت، تو وت براتا دیر کن چہ منی دیما۔ من وت زاناں سالما چتو بکناں۔ شفیق، سپاک دیما چہ دیرا، تو اشان کارا کار مدار۔ مرچی من اشان دیم دیر نہ آیاں۔ شمارا ہر زامی جنگی بجنے۔ تو دیر نہ آئے؟ سپاک، بیا ہرچی کت کنئے بکن۔ یہ بلے تئی براتیں گار کہ من ہچ کت نہ کناں۔ سپاک، یہ منی برات نہیں، سالم براتیں۔ اگہ منی برات بیتیں، گڑا منی ہبری زو۔ ہاو، تو راست گوشئے مرچی۔ اگہ تئی برات بیتیں، تئی ہبری زورتگا۔ سالم تو برو، تو مہوش۔ سالم! ہوش! تو صادق ئے؟ ہاو، من بدبہتیں صادق آں، بلے تو کئے؟ من تئی بدنصیبیں چک سالم آں۔ ما اتکاں تئی آزات کنگا۔ ما رواں ڈوکے کاراں، کبلا پروشاں۔ منا باز وہد نے، منی دوست دژمنانی انگرا کپتا۔ او سالم جان، آسرے، آسرے، منی گارتن مردم دو زائما۔ دیکھ۔ انچو تو ادا چتو آپ دے۔ دیکھ نہ، ادا تو برو۔ تو ہچ براتی نے، مرچی من ترا ہلار کنوں۔ ترا مرچی من کشوں۔ منا مجنے، اگہ جنے میزاں میزاں بجنے، منی ہڈ نازرک۔ ای وانا، وانا کلام بجا شمارا، وانا۔ شفیق، مرچی تئی مرگ روچ۔ بہرام، برو تو تپرا بیار، پادا، پادا جلدی ہمدا میشی۔ تو بے تپراں مردم وان وان ریس کتگا، تپراں چی کنئے؟ کجے تئی تپر؟ شریش جمکا جتا، برو زیر بیاری۔ درے۔ جاتی دستی وان کتا۔ کوبلئی کلام آ گپت راہا شت نکا۔ شفیق، مرچی تئی مرگ روچ۔ آ نمیری، منا بکش، آ تئی براتیں۔ تئی ہونا ما تونیگا۔ کجے من تپر؟ بہرام برو بیاری جلد جا۔ شاباش سپاک، اشاں چہ بس ہمے دوئیں سر آتکگاں۔ کوش اشاں ختم کن۔ بہ، یہ شلگی تو۔ من زانوں من ہمے جنگان توکا مروں۔ یہ پنجاہی منی دلا نہ کپیں۔ شوکت، من چماں بچار، تئی انگت بیر گرگا آس نہ مرتا۔ من تو کدیگا واپار بکنوں، تو دل مانگے منی گلدی چوکا بکشائینے۔ اگہ تئی چوک بے گناہی، بلے تو گناہگار ئے۔ منا ہدا زانت کہ من بے گناہی آں۔ من اینچو سارا کہ ہچ نہ گوشتگ، من گوشتگ بلکیں شوکت وتی کتگیانا پشومان بی۔ منی جنین، منی دو دانہ چوک مپت ناحقا کشگ بیت شتاں۔ منی یہ عمرے پہ بندیگی گواست شت۔ شما نی دلمانگے منی گڈی چوکاں بکشے۔ بترسے چہ ہدایا، بے رحم ظالماں۔ اگاں سپاک نزان، بلے شوکت تو شر زانے کہ سپاک پت کیا کشتا۔ اگر من پت تو نہ کشتا، گڑا کیا کشتا؟ چیا اینچو وہدا تو وتا گنگ و لال کتا؟ من تئی چوک جنی کشتا، تو پدا ہم وتی دپ چیا کوبل جتا؟ نہ تئی گڈی چوک پش کپتا۔ بگوش کہ من پت قاتل کئیں، یا نہ یہ گڈی چوک ہم سپاک دستا کشگ بی۔ ما وتی پت قاتل ءَ نزانوں، بلے شوکت شری سرا معلوم ایں۔ شما دوئیناں وتی پتانی دوستی بار شری سرا من دا۔ بلے ہدا چارے منا منی چوکا ویل they, مریں۔ من حیران کتا چی بکناں۔ چہ تئی گپاں من گنوک مباں شریں۔ تو چیا پہ گیشگیواری گپ نہ جنئے؟ ناکو، بگوش، بگوش من پت قاتل کئیں؟ سپاک، سئے چیز مردما سک تباہ کن۔ زن و زر و زمین۔ مرچی منا بچار، پہ ہمے جنکئیگی من دو لوگ تباہ کو۔ سپاک، تئی پت قاتل منا۔ ہاو، منا، من۔ ناکو صادق بے گناہی، مناں گناہکار۔ تو چی گوشگا ئے؟ تئی ہوش برابر ئے نا؟ من ناکو صادق لوگ تباہ کو، آئی جن چوک من کشتاں۔ آئی لوگا پکت می دوئیں نفر سرا اتکگاں۔ تو منا شوکت چیا پیسرا نگوشتا؟ پرچا؟ پرچا؟ او سپاک، ما شریں مردمے نبیتگاں۔ من پتا تئی پت کرا ہات پہ منگی ہبر کو، تئی پتا ہوں ہئو کو۔ بلے من پت مرگا چہ رند تئی پے بجے۔ من سکیں سلیں کارے کو کہ تئی پے کشت، پدا ناکو صادق ناما کو۔ من ترا پرمات کہ وتی پت بیرا بگر۔ من سکیں ردیں کارے کو۔ آہ، من سکیں ردیں کارے کو۔ من دلا کینگ داشت کہ ناکو حسین ءَ منا نزرت، پرچا کہ ناکو صادق چوکی زرت۔ بس پہ ہمے ہبرئیگی من مزنیں شیطانی اڈ کو۔ بازیں بے گناہی ہون من وتی بڈا کتاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، شوکت جان، تو ئے؟ او ناکو منا، تو چطور ئے؟ ہیر وش ئے؟ او شوکت جان، ہیر وش ئے۔ تو دیر اینگو نیاتکگے، مرچی ناکو ترا چوتا یاد اتکا؟ ما آتکگاں تئی یاد دئیگا۔ تو چی یاد دئیگا آتکگے؟ ناکو ترا یاد ایں من پت ءِ مرگ وہدا تو چی گوشتگ؟ آہ، شوکت جان، تئی پت نیکیں مردمے ءَ۔ اللہ آئی ءَ بہشت ءَ بکن۔ او پدا منی سکیں دوستیں مردمے ءَ۔ آئی ءِ مرگ ءَ سک من درد بیتاں۔ مئے دست ءَ چے بیت کن؟ مرگ ہر کسی سرا استیں۔ ناکو، تو گوں منی پت گوں ہما لبز کتگ کہ تو منا وتی زامات بکنئے۔ منا یک گونڈیں براتے ہستیں، آئی ءَ من تہنا رودینت نہ کناں، پمیشکا لوٹاں زیت سیر بکناں۔ شوکت جان، شریں گپے، تو کمو منا وہد بدے۔ من مشورہ کناں، ترا حال دیاں۔ چتو ناکو؟ تو گوں من پتا لبز کتگ کہ منا بزیرے۔ نی تئی گپاں انچو پدر بی، پورا تو بجتگ ئے۔ اناں، ما لبز نہ کتگ ءَ۔ ما دی تئی پت سکرات ایں۔ اگاں ما ہو ہو مہ کناں، تئی پت ءِ حال بدتر بی۔ من گندگاں ناکو تو بجتگ ئے۔ دوستی ءِ دود چو نہ کہ تو کنگا ئے۔ دلگوش دار ناکو حسین، ما اگاں شر آں و شر آں، بلے ہرابی ءَ کہ کایاں، گڑا منا چہ ہرابتریں مردم دنیا ءَ نی۔ بلوچ بتلے جناں، نامردانی جن رواں، بلے مردانی دشتار نہ رواں۔ ناکو ترا وتی لبز پورا کنگ لوٹی۔ زار مگر شوکت جان، من ترا باندا جوابی دیاں، ہاو یا نا۔ شر نی ناکو، من گڑا باندا کایاں۔ او منا امید ہے کہ تو منا شریں جوابے دے۔ گڑا من نی رواں۔ صادق، منا تئی چک دوست بی، من زاماتی آئی ءَ زیراں، بلے شوکت۔ شوکت چی؟ شوکت گوشی منا بزیر، آ مرچی منی ڈگار سرا اتکگا۔ آ گوشی تو منی پت ءِ گونا لبز کتا بیتا، بلے ما لبز نہ کتا۔ آ روچی ما دی سومار سکرات ءَ۔ ما اگاں ہو ہو مہ کتے، ساہے نہ سستگا۔ پرواہ نی حسین، تو شوکتا زیرئے بزیر، من چک ہچ نہ گوشی۔ آ یک دانا و وپرکشیں چکے۔ شوکت ءِ پتا نزانتا بیتگ کہ من وتی چک ءِ ہبر تئی گورا سستا بیتگ۔ دگہ آئی ءَ ہچبر تئی گورا ہبر نہ کتگ۔ شوکت ہم مئے چک انت۔ شوکت بلی منی دوست ءِ چک انت، بلے شوکت پاکیں موالی یے۔ ما وتی یکیں جنین چک ءَ آئی ءَ دات نہ کناں۔ تو اگاں آئی ءِ دیما گپے بجنئے، آئی ءِ تبا منندی چو آسیگ ءَ چست بی۔ چشیں مردم ءَ کئے وتی جنین چکاں داں؟ چشیں مردم سیر ءِ سیمی روچ ءَ وتی جن ءَ پہ لٹ کشی۔ ما ہم وشتراں کہ تو منی چکا بزیرئے، بلے من نہ لوٹاں کہ شوکت چہ ما ناراض بہ بی۔ من تئی چکا زیراں، تئی چک سرپدیں چکے۔ شوکت ءَ گوں من وت گپ کناں، آئی ءَ وت من سرپد کناں۔ تو اشتاپ مکن، پرچا کہ شوکت ءِ آس تیز انت، آ زیت سرپد کنگ نہ بی۔ ہدا زانت کہ شوکت منا وتی چکانی پیما دوست بی۔ ہیر، حسین تو نشتگئے، مروں بازارا سبزی مبزی لوگ واسطہ زیراں۔ شر، گڑا کمو رندا مروں ڈگارا، اگاں شوکت من ڈکتا من وت سرپدی کناں۔ بچار حسین جان، ناراض مکن کہ منا آئی ناراضی وش نہ بی۔ دلجم بے صادق جان، من ناراضی نہ کناں۔ وش، گڑا من رواں نا، بیگاہ ڈگار سر تئی کرا سرے جناں۔ وش دل بہ بے، اللہ میارے، برو۔ ناکو، من وتی جواب گرگا آتکگاں، تو چی گوشئے؟ بچار منی چو۔ من ادا وازے گوشدارگا نیاتکگاں، وتی جواب گرگا آتکگاں۔ منا منی جوابا بدے، ہئو یا نہ؟ ما صادق ءِ چک زرتا۔ بلے تو گم مکن، من وت ترا شریں جاگہے ءَ زامات کناں۔ مہربانی ناکو حسین، تو و ناکو صادق وتی من ءَ من پت ءِ وفاداریں دوست بیتگے۔ من پتا و ندی شما چطوریں وفاداریں دوست ئے۔ بلے من شمئے وفاداری دیت۔ یات بکنے، من وتی بے عزتی بیرا چہ شمارا گراں۔ منا شوکت گوشاں، شوکت۔ ہمے واسطہ کہ من ترا نہ زرتا چہ منا بیر گرے، بلے من صادق ءِ چک ترا چہ پیسرا زرتا۔ گڑا بزاں من و منی پت شمئے کلاگو بیتگیں، ہاں؟ ہیر پروانی، چاراں باریں تئی جنے چطور عثمان بگلا نندی۔ ناکو حسین، نامردانی جن رواں، بلے مردانی دشتار نہ رواں۔ شوکت اوشت، منی ہبراں گوش دار۔ شوکت اوشت، منی ہبراں گوش دار۔ من تئی ہبر گوش داشتاں، بلے وتی ہبرانی نتیجہ ءِ وداریگ بہ بئے۔ صادق، مرچی شوکت منی لوگا اتکگا، بلے سک زارا پورا، منا بیمے دات شو۔ شوکت انگا کسان انت، سری پر نہ بیت، بلے تو تکانسر مہ بی۔ ما وا شوکتا سرپد کناں۔ من چشیں ہبرے نہ کتا کہ شوکت درد بہ بی۔ ما گوشت ما وتی جنک داتا۔ ما گوشت تئی واسطہ من وت شریں جنکے درگیجاں۔ ہاو، مئے راج سکیں جاہلیں راجے، پمیشکا دیمروی نہ کنت۔ یک بتلے ہست انت، گوشنت کہ نامردانی جن رونت و مردانی دشتار نہ رونت۔ اے سکیں ردیں بتلے۔ اگاں یکے دشتار برو، آ گڑا مردم بکشی؟ اے نہ، جنے باز انت، اگاں اے نہ بی دگرے۔ دگہ یک بتلے ہست انت، گوشنت کہ بیر بلوچ ءَ بات و بلوچ ہمے ملک ءَ بات۔ اے ہم بے پائدیں بتلے۔ بلوچے کہ وتی راجا چہ بیر بگری، آ بلوچے نہ انت۔ بایدیں اوپار بکن، بلے اے بتلاں مردم گنوک کتگاں۔ انچوشیں صادق، بلے تئی پیمیں زانگ و اوپار کسانے۔ من شوکتا بگنداں وتی گپ جناں، بلے گوشئے گوں منا زہر انت۔ ہیر، تو پکر مکن، من وت جہدا کناں کہ تو آ سرپد بہ بی۔ ہو، تو وتی کوشش ءَ بکن۔ حسین، من پدا اتکگاں۔ ترا اللہ بیارے منی چو، تو کائے مئے دل سرد بی۔ مرچی تئی دل سارت نہ بی، من تئی دل سارت کنگا نیاتکگوں۔ انچو کہ تو منی دل مان داشتا، مرچی من تئی دل مان دارگا اتکگوں۔ اے تپر ترا چیا گونے؟ متروس، اے تیزیں تپرے، اے تئی کشگا دیر نہ کن۔ منی میار چی ایں؟ تو وتی دلا جست کن کہ تئی میار چی ایں۔ تئی ہوش برابر نہ ایں، تو چونیں ہبر کنگا ئے؟ من تئی پت ءِ دوستے بیتگاں، مردم وتی پت ءِ دوست ءِ عزت ءَ کناں۔ تو شریں دوستی ئے، انگہ زندگ ئے، ادا نشتگ ئے، عیش نوش کنگا ئے۔ اودا منی پت تہنا ایں، او تئی ودارا نشتا۔ نی تو بایدیں بروئے۔ ہئو، نی تو باید بروئے۔ برو کہ من پتی ودارا نشتا۔ برو منی پت کارا۔ ناکو صادق، بیا کہ من تئی ودارا نشتگاں۔ من وتی کار کتگاں۔ نی من رواں بازارا، اے ہبرا شنگ کناں کہ ناکو حسین صادقا کشتا۔ ہئو، نی من رواں۔ ہئو، نی من رواں۔ نی من بایدیں برواں۔ ایشی چی بیتا؟ ایشی حسین کشتا۔ ظالم، تو دلا چطور زو کہ تو پت سنگتا بکشے؟ یا خدا، مئے کام کدی رہا کئے؟ اے کام وت کوشی کدی بند کن؟ یا اللہ، اے راجا تو وت زانت و زانشتے بدے۔ گلہ چہ در قوما کناں پرچے، گوں وتی براتان کناں گپتار۔ من نالاں چہ دست ڈنیگا، ٹپ منا مان انت از وتی کاٹار۔ دست گوں سیاد زگرگیں ہونان، سہران دست روشا رستریں ہونوار۔ چون انت رسم و دود بلوچانی، قومی مردانی کارپد و کردار۔ نئے دپا لبز و نئے حیا چماں، نئے دلا رحم و نئے سرا اوپار۔ تو چی گوشگا ئے؟ تئی ہوش برابریں شوکت نا؟ تو مدام منا گوشت کہ تئی پت کشوک صادق ایں۔ ہنی تو گوشگا ئے کہ ناک صادق بے میارے۔ من صادق لوگ تباہ کو۔ صادق لوگ مردم پہم کشتاں۔ فقط ہمے دوئیناں سر آتکگاں۔ تو منا پیسرا چیا نگوشتا؟ شوکت شریں چیا؟ چیا؟ من بس پمے ہبرئیگی مزنیں شیطانی اڈ کو، بازیں بے گناہانی ہون وتی بڈا کو۔ بزاں منی آستیگ مار تو بیتگئے، ہاں؟ تو بزاں وتی بیر گرگ نشیا یا بلاہیں لوگی تباہ کو، ہاں؟ تو زانئے تو چی کتا؟ یہ پیرمرد زندگی تو تباہ کتا۔ تو منا چہ گیشتر اشی مجرم ئے۔ ناک صادق، من تئی مجرماں۔ نی بیا منا بکش، الما منا بکش۔ پرچا کہ گوں تو من چشیں کارے نہ کتگ کہ پہل کنگ بباں۔ اناں، شمئے دوئینان مجرم مناں، منا بکشے۔ منا منی کارپدانی سزا الما برسی۔ من شریں مردمے نیاں، منا بکشے۔ ہو، من ترا الما کشاں، پرچی کہ تو منی پت کشتا۔ ہو، من ترا زندگی ءَ نیلاں کہ تو گل بکن۔ اناں سباک، تو وتی بیر گرگا بند بکن۔ اگاں تو وتی بیر گرگا بند مکنے، یہ سلسلہ ہچبر بند نبی۔ منی جن چک مپت ناحقا کشگ بیتاں۔ من دگہ کشت کوش نہ لوٹاں۔ من نہ لوٹاں کہ منی دوستانی بچ بمراں۔ نی کشت کوش بس ایں چکاں۔ تو اگاں وتی پت مرگا درد ئے، من ہم وتی جن چکانی مرگا گل نیاں۔ چکاں، یہ دژمنی آس کہ روکیں، بیا ما شما ہور بیں کشنی۔ ما اگاں یک دگرا پہل بکنیں، مئے میانجی یا گڑا ہچبر جنگ پساد نبی۔ یہ آس شوکتا روک کتا، بلے ما زاناں ردی وارتا۔ ما شمارا دوئیناں پہل کتا، پہ ہمے امیدا کہ دگہ برے چشیں بیمناکیں رد نہ ورے۔ سباک، یہ وہدی کہ ما تئی لوگ دپا اوشتاتگیں، چہ ترا دزبندی لوٹاں کہ شوکتا پہل کن۔ ناکو، تو مزنیں مردمی ئے، گونی قربانیان دئیگا۔ یوکا منی گورا نہ، بلکیں سجکیں مردمان کرا تئی عزت احترام گیشتر بی۔ تو مئے واجہ ئے، تو ہر چی بگوشئے ما ہما پیم کنیں۔ شوکت گناہ انچیں گناہے کہ پہل کنگ نہ بی۔ بلے تئی گوشگ پدا واجہ، ما شوکت پہل کتا۔ من چشیں کار نہ کتا کہ پہل کنگ ببوں۔ من داں زندگوں شمئے چماں چارت نہ کنوں۔ ناکو صادق، تئی دل باز مزنیں دلے۔ مرچی من سرپد بیتاں کہ پہل کنوک باز مزن باں۔ یہ کاراں چہ مرچی من وتی چماں چہ ہوں کپتگوں۔ من یہ قابل نیوں کہ شمئے دیوانا ہوں بنندوں۔ اناں منی برات، انسان ردی کنت۔ ردی کنوک سرپد بیت کہ من ردی کتگ، گڑا ای ردی پہل کنگ بیت۔ شپیکا بچار، عمرا ترا چہ کستریں، بلے دوستی راہا آ وتا چہ سر گوست۔ مرچی تو شپیک ء ہاترا پہل ئے۔ ہو شوکت، ما ترا پہل کتا، دگہ برے چشیں ہبر مکن کہ ما دلرنج ببیں۔ ہو شوکت جان، دنگا انسانیت نہ مرتا۔ بیا کہ ما شما قول کنیں، دگہ برے تپاک بیں۔ دگہ برے چشیں کار نہ کنیں کہ آئی بیر گرگ بہ بی۔ نہ تہنا وتیگان گوما، بلکہ ہچ کس گوما جنگ دعوا نہ کنیں۔ شما اے قولا اوشتاتگے؟ ہو، ما اے قولا اوشتاتگیں۔ واجہ منا پہل کنے، ما اینچو صبر کتا، من پنجاہیں جاگہ صدیگیں واک واجہ سپا۔ تو من برات ئے، تئی واسطہ من وت جانا ہاں قربان کناں۔ اناں، من جان نہ لوٹوں، من زر لوٹوں، زر۔ جانا ارزش نی، زر گوشے دوستناکتریں کمبا۔ واہ اڑے بارام واہ، تو سکیں شریں ہبرے کو۔ انشاءاللہ مئے کرا مرچیگا چہ بعد ہم جانا ارزش بی۔ آؤ واجہ، بلے منو نہ پنجاہیگے رسے نہ صدیگے۔ منو ہچ نہ رسے۔ اناں منی پت، منا تہنا یل مدے۔ تو من برو۔ سالم جان۔ چی کندے گڑا حرام۔ او سالم جان، ما ہرچی بکنیں، ہرچی بیت کہ اللہ بکن۔ او منچو، موتا من تو داشت نہ کنیں۔ نوکی جو۔ موتا من تو داشت نہ کنیں منچو۔ مرگا چہ پیسر۔ تو چی گوشے؟ موتا من تو داشت نہ کنیں منچو، بلے مرگا چہ پیسر۔ ہاں، یہ ہبر ہم ہم صحیح گوں۔ بلے مراد ءَ من ءَ اے ہبر۔ ہاں، او۔ اے ہبر ءَ من ہم صحیح گوں۔ بلے مراد ءَ من ءَ اے منع کتگ ءَ اے ہبر ءَ کس۔ چار مکسان۔ چی کنگا ئے؟ دست۔ من چاروں ترا۔ ہاو، یا بتلے ہستیں، گوشنتے کہ مردانی جن روانت و نامردانی دشتار نہ روانت۔ ہاو، یا بتلے ہستیں، گوشنتے کہ نامردانی جن روانت۔ باور کن میں تو ہبر کنیش۔ منا ہچ کس نی۔ بند بکن۔ منا ہچ کس نی، نہ پت و مات، نہ لوگ جاگہ۔ منا گوں برے گوں بلی چوارے گورے و نندگ جاگہ۔ نندگ جاگہ، نندگ چی کنے؟ بابا شوق دار کو تو پریشان گورے۔ پدا، پدا گوشتے، پدا۔ منا ہچ کس نی، نہ پت و مات، نہ لوگ جاگہ۔ منا گوں برے گوں بلی شمارا درستاں ثواب رسی۔ شمارا نہ مارا رے۔ پدا۔ جتا۔ ہاں، یا گنوکی۔ گنوکی گرند۔ تو ماکاند نا۔ شری سرا نا، آؤ، یک، دو۔ من مدام ہمیں سرپد بیتگاں، اے لوگ دوئیں میں براتانی ہیں۔ آئی ہے کہ چی آپ برات نے۔ من مدام ہمیں سرپد بیتگاں کہ میں لوگ دوئیں براتانی ہیں۔ کہ میں یہ لوگ نا، نا۔ من تاکہ صادق سجکی کہولا مکشاں، آرام نگراں چو۔ آؤ۔ آرام نگر۔ من تک صادق سجکی۔ شندیکا، من جرندا واں۔ جی لاپا ترا جاگ نیت ترا وا۔ برو جانی شوت۔ واجہ زار منا انی زما۔ تئی بیڑاں گوں پوراں ترا چی بی انی من سندی کہ مکن۔ بیڑگاں چی؟ شام واد کہ کٹوں، کٹوں، گوشاں چلیم میں توارا لگے۔ اپو زانن سبارگ واد چطور کن، گڑا، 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 گڑا۔ انگو کن دے بورزا مچا۔ شام واد کہ بی، کٹو، کٹو، گوشاں چلیم میں توارا لگے۔ اپو زانن سبارگ وادا، گڑا، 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 گوشاں سبارگ واد کہ، کٹو، کٹو، گوشاں چلیم۔ اڑے کلام۔ اڑے یہ کن۔ شام واد کہ رسے کٹو، کٹو، گوشاں چلیم میں توارا لگے۔ اپو سبارگ وادا زانے چطور کہ گڑا، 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 گوشاں سیتی۔ چیا؟ یک، دو، سئے۔ شام واد کہ رسے کٹو، کٹو، گوشاں چلیم میں توارا لگے۔ اپو سبارگ وادا زانے چطور کن گڑا، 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 گوشاں سیتی۔ اپو سبارگ وادا زانے چطور کن گڑا، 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 گڑا۔ یہ رو بات شر نا۔ ناری کیم با۔ ناری گرندم۔ اپو سبارگ وادا زانے چطور کن گڑا، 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 گوشاں سیتیری توار۔ اپو ناری بس، بس، صادق۔ صادق۔ شام ٹیم کہ بی کٹوک، کٹوک گوشے چلیم میں توارا لگے۔ اپو سبارگا گڑا، گڑا، گڑا گوشے ستیری توار۔ اپو ناریگا۔ بس، بس۔ دیر ہو گا نا۔ من پت جون پہ بیوسی کپتگا، بلے من رکینت کو نکو۔ آؤ واجہ، ما و صادق مستریں بچک جون، آئی جن و چکانی جون۔ جنک چوپو چچو بیتا۔ واجہ مردین کشاگا، بلے جنین کشاگ واجہ بے۔ مانگا نشت مردم تی جنیناں بیر گیرن۔ پدا، پدا، پدا۔ بلے جنین کشاگ عجب۔ ما نشت مردین رچ جنیناں بیر گیری۔ پدا، پدا دتر کیا بکنی، پدا۔ پدا برو کچکا زیر جان شود۔ ما سوتکا زریں۔ ما نشت مردین روان چہ جنیناں بیر گرا۔ پدا، پدا سکے گدا بنے، پدا۔ یہ کچکا زیر جانی شود چلیں، برو۔ ما سوتکا زریں نہ دیے، کچکا شو۔ زیری۔ ما سوتکا۔ زیری۔ ہر کس گوں منا بڑوکی، آ آس بی، پر بی۔ واجہ 50,000 تومن۔ اینچو گپ من جا مشان تو سرپد نبیتہ۔ ما میرے میشان کہ ملک بارگاہی بی۔ نہ میرا۔ نہ میرا۔ بزاں اینچو کم۔ تئی دیم منی دیم ءَ یا۔ ہاں۔ ما ہبر یک کو۔ ہاں۔ دیم منی دیم ءَ۔ بلے ما گوشتا تا بیتگیں سائے۔ اے کرا کب، اے کرا بے، اے کرا بے۔ ہاں۔ اے کرا بے۔ تو نا۔ شمارا ہر زامی جنگی بجنے۔ تو دیر نہ آئے۔ تو دیر نہ آئے۔ صفات، یہ منی برات نہیں، یہ اگر منی برات بیتے، گڑا برو تپرا بیار، برو۔ برو تپرا بیار۔ کجی تپر تئی؟ شریش جام کن، میج میج کنه ہمدا تا صوب گینی۔ تاو نہ گوشتی تپرا بیار، تا بس ہمیں ماتر پیسر۔ شاباش صفات، اشان چہ بس ثابت۔ منی آ جنین۔ نہ، منی جنین۔ اڑے، گمی سرا، گم سرا۔ ناکو بگوش، بگوش۔ صفات۔ ناکو بگوش، منی پت قاتل کئے؟ کئے؟ صفات۔ آئی لوگ بس ہمیں دوئیں نفر سرا اتکگاں۔ آئی لوگ بس دوئیں نفر سرا اتکگاں۔ تو منا چیا نگوشتہ، چیا؟ من بس ہمے ہبر ایگی بازیں بے گناہی۔ ہاں۔ من بس ہمے ہبر ایگی بس ہمے ہبر ایگی بازیں شیطانی اڈ کو۔ ما بس ہمے ہبر ایگی مزنیں شیطانی اڈ کو۔ کم کترے توار کملو برتر کن۔ او۔ یک، دو، یک، دو، سئے۔ من بس ہمے ہبر ایگی مزنیں شیطانی اڈ کو۔ بازیں بے گناہانی ہون وتی بڈا کو۔ او، یک، دو، سئے۔ انا سپاک، تو وتی بیر گرگا بند کن۔ اگاں ای وتی بیر گرگا بند مکنے، پدا من بیر تو مئے واجہ ئے۔ تو کہ ہر چی بگوشے ما ہما پیم کنیں۔ بلے شوکت گناہ بلاہی۔ پدا۔ او شوکت جان، دنگا انسانیت نہ مرتا۔ او۔ یک، دو، سئے۔ بیا کہ ما شما قول کنیں، دگپرے تپاک بیں۔ پدا بگوشے۔ بیا کہ ما شما دگپرے قول کنیں کہ مئے تپاک بیں۔ دگپرے کجا؟ ہاں۔ بیا ما شما تپاک۔ دگپرے چشیں کار نہ کنیں کہ آئی بیر گرگ بہ بی۔ یہ انگا پاد نہیں آئے۔ او بچے چی ابر بلکہ نہ وتی گوں بلکہ کجا؟ نہ تانا وتی گوں۔ بجنے۔ آ جتا، یک، دو، سئے۔ نہ تانا وتی گوں ما۔ وتی نہ وتی۔ بجنے۔ آ جتا، یک۔ اڑے ما استاسا کاشتا یار۔ آ، یک، یک، آ، یک، دو، سئے۔ بلکہ نہ وتی گوں ما۔ بلکہ ہچ کس گوں ما جنگ دعوا نہ کنے۔ شما اے قولا اوشتاتگے؟ آ، اے مرد راشد۔ اڑے اوشت نا۔ اڑے بابا تو کہ تو۔ بلے فلم آداں تو نہ اوشت چتو بی، بی سوتی ہے۔ تو ٹائٹ بی باید انگا ما واشو کہ من کونا بکا بلی ما ٹائٹ تر بو۔ ما زانے، آو نا باید تو چارج۔ واجہ منا پہل کنے۔ ما اینچو صبر کتا، من پنجاہیگے جاگہ صدیگے و حقیں۔ انا، تو منا چار گا۔ اے گوٹا آ، یک، دو، سئے۔ انا، من جان نہ لوٹوں، زر لوٹوں، زر۔ ارے مکن۔ تو ایش چمو مچو۔ تو فقط دلا بچار۔ انا، من جان نہ لوٹوں، ما ارے، تو زانے مزن واتا کان دی کلام۔